اٹھاؤ تو ستھریوں۔ واہ واہ۔ اچھا، اے ارننگ جیڑھی تھئی ہے، اے جیڑھا باغ ہے، کتنا وگھے ݙسایا ویسے؟ اے وگھے نہیں سئیں، مربع۔ 175 مربع ہے۔ 175 مربع۔ جی ہاں۔ ایہو باغ۔ جی ہاں۔ اچھا، اے ارننگ دے ہے، او کر کے یوٹیوب کنے یا سوشل میڈیا ہی حوالے نال تساں کیتے؟ ہاں، یوٹیوب کنے سارا۔ جتھ تیݙی اکھ مک ویسی، باغ نہ مکسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 175 مربع تے ترائے ضلع ٹچ تھیندن باغ۔ اے روڈ کتنا سفر تے ویندا پئے؟ کیڑھے ضلع ٹچ تھیندن بھائی؟ اے بلوچستان ٹچ تھیندے، سندھ ٹچ، اے تاں میں صوبے وین۔ ہاں، اے ہݨ اساں اے کیڑھے علاقے کھڑوں؟ اے اساں کتھاں کھڑے سے تے؟ جائے کیڑھا علاقہ ݙسیسو نا؟ اے میں اڄݨ تک کاغذ تے کہیں نہیں ݙٹھا، بھلی میکوں کیڑھے کھاتے۔ اچھا، انتقال ہݨ کرویسی، او سارا کھاتہ ہݨ گھن گھدے سے۔ ٹھپی ݙے ݙتی۔ ٹھپی ݙے ݙتے سے۔ اوکے سارا۔ 175 مربع۔ اے سارے غفار بھائی ہن، اے سمے ارباب ہن، انہاں دا ٻہوں وݙا نظام ہے، ٻہوں وݙا حساب کتاب ہے۔ وݙا باغ ہے سئیں، وݙا باغ ہے، وݙا باغ ہے۔ چا گھنو نکلی جائیں کوٹھی کنے۔ ادا اے باغ حقی اپݨا ہے یا پوزا ہے؟ کائے نا، پوزا ہے۔ پوزا ہے، ویسے اساں ساتھ سمجھی کھڑے آتے سارے۔ شام دا ٹانگی۔ وہ بنا لیں، پھر آ کے ملتے ہیں۔ ادا، اے مجاہد خان، اے جیڑھا ویڈیو بݨدا پیا نا، ہاں۔ عبدالغفار خان آکھے، اے صرف دوست کوں ݙسایا تے ٻیا 175 مربع کتھوں آیا؟ سمجھدے ہن۔ اچھا، اچھا۔